بوتگے۔ آئی کار و باز آں، تو لتیں دگہ مرا اگاں سرپدی بدیے تاکہ مجلس زیبدار بہ بیت۔ جی۔ جی، مہربانی واجہ۔ بازیں یک وا گوں اشکنوکاں و مئے درستیں ہرچی کہ مردماں واجہ زمانہ رابطہ و یکی دومی ء گوما آ خط و کتابت بوتا، نمدی ء لکھگ بوتا۔ تو واجہ بازیں نمدیاں کہ بازیں مردمانی گورا استاں۔ آ چہ دنیا شتگاں، آنی فیملی و کول ء کرا ایر بنتیں بلکیں۔ تو اے یک جاگہ کنگ لوٹاں و اشانا یک انچیں ذریعہ یے دیما برگ لوٹی کہ مخلوق آیاں چہ فائدہ بگی، آہانی توکا بلکیں بازیں انچیں پنت و نصیحت بی، پنچیں چیز بوت کن کہ ادب ء حوالہ ء۔ مردم کہ دزبندی کنے، ہر کسی کہ وڑی نمدی است، ترا سرے بکن تاکہ جی ہو، سرے بکن۔ بے شک آ اصلیت دیم بداں، منا آئی ء عکس دیم بداں۔ ما آئی ء را کہ استیں یک جاگہ کناں و ما چاپ کناں۔ ہمے وڑا واجہ کرا بازیں مردمانی خط استاں، بلے ما ہمے وڑا چارگا ہاں کہ دگہ کسی بارہ ء انچیں چیزے مبی، ریمارکسے مبی کہ کسی دل آزاری بوت کن۔ آ وڑے چیزاں ما گوشاں کہ اے وڑ مبی۔ دومی چیز اش انت کہ واجہ اولی کتاب 1963 ء درچین ء نام ء کہ چاپ بوتگ ء ناپید انت۔ یکے تو ما کوشش کناں کہ آ دوبارہ چاپ بہ بی۔ جی، جی۔ دومی درچین بو، للہ گرہناز ایں، شپ چراگ ایں، ما پاکیں اشرفی ایں۔ ما کوشش کناں اشانا ڈیجیٹلائز کناں۔ اور ڈیجیٹلائز کنگ ء رند انچیں واجہ نام ء ویب سائٹے بی یا ایکسیسے بی کہ ہر کس بلوٹی آ فری ایکسیس کہ استیں آئی تہا بہ بی، آ بزانتے و سرپد بہ بی۔ اے مئے ارادہ استیں، مئے یار جان ء ہم کمک استیں، زاہد صاحب ہم ہمے چیزا راضی ایں کہ ما یک جاگہ بنیں و اے کارا دیما براں۔ مہربانی۔ جی شرفداراں، من گپ مجلس بگویں تو لازم ایوڑیں، پرچہ کہ ہمے کہ نمدیانی گپ جت لازم آودا ہوں ادبی گپ مجلس بوتا تو اے ہم ادب ء حصہ ہاں، نمدی ادب ء حصہ ایں۔ تو آہانی چاپ و شنگ بوتا، جو سید ظہور شاہ ہاشمی چاپ بوتا، میر گل خان نصیر چاپ بوتا، تو بایدیں واجہ بشیر احمد ء ہم نمدیانی، بزاں آ زمانگ ء رابطہ نہ بوتا، اے یک مزنیں کارے، اے بابت ء ہم مارا جیڑگی و چاپ و شنگ کنگی۔ جی یار جان صاحب، انچو کہ واجہ شخصیت ء حوالہ ما بازیں گپے جا، تو مزید چے گوشگ لوٹے کہ اے حوالہ دگہ کار کنگ ء چے ضرورت استیں و اے وڑیں شخصیت کہ آ بنیاد ایر کنوکاں بلوچی ادب ء بی، بلوچی زبان ء بی، پدا ریڈیو اسٹیشن چہ یک ماحولے انچو کہ کراچی ء بوتا، آ ہم بلوچی جدید ادب ء بنیاد چہ ہمودا بوتا۔ ادے ماحول کہ اسٹوڈنٹاں بوتا، او شعری دیوان بوتا، ڈرامہ بوتا، اسٹیج پروگرام بوتا، اے درو وسیلہ بوتگاں، پلیٹ فارم بوتگاں۔ تو ہمیشانی سورس ء مردم در اتکاں، دیما اتکاں۔ تو اے بابت ء چیزے گوشے؟ من ترا گوشیں واجہ کہ بشیر احمد بلوچ صاحب کہ استے تھرو آؤٹ ورلڈ ہر جگہ کہ آ شتا، آتی نہ صرف زبان، کلچر، کتابانا برتا، او تی کلچر آ، تی ہرچی ایمبرائڈری بوتگا، او تی ہرچی آوانا استیں، گفٹ کرتا داتا تاکہ بلوچی کلچر اور ثقافت ڈنا زانگ بی۔ او ہمودا ما افریقہ کہ شتگ اتن، ناکو عبدو نواز خان پس، آ مارا پجارگا اتت۔ آ سک ضعیف ات، کمزور اتت۔ و آیگ وقت پرائی و استیں واجہ خاطر و ایوب صاحب خاطر چائے و کافی ٹھیکی ہم دیم داتگ ات۔ و انچو کہ ادا بلوچستان ہر مردمے کہ شہ ڈنا بیاتیں، ایون شہ اسلام آباد، لاہور، کراچی یا شہ ڈنا، واجہ وتی گسا لوٹائینت، نان داتے، دیوان و مجلس بوتے۔ تو یہ یک بلائیں چیزے کہ تی کلچر ء، زبان ء، لینگویج ء خاطر ء، آوانی پروموشن ء خاطر ء، پدا ڈسکشن ء خاطر ء یہ چیز بوتا۔ نو منی شوتی خاص کر ورناہانی دزبندی انت۔ او پرچہ کہ ڈیجیٹل دور ء بازیں کارے بوت کنت۔ بوت کنت، اے باروا دلگوش بدینت۔ اور دومی واجہ نام ء یک لائبریری ہمودا است انت۔ ایاز جان پرے کوشش کرتا، ما ہم کتاب داتا، او استے ہما میتگ ء نا، آیا باید اسٹیبلش کنگ، اسٹیبلش کنگ بی، پرائی زیات ء زیات کتاب دیم دیگ بی۔ او باید واجہ نام ء سرا ہما میتگ ء بیت یا تربت شہر ء جاگہ ء باید آئی نام ء سرا منسوب کنگ بی، ایر کنگ بی بی، تاکہ واجہ نام زندگ بمانی انچو۔ جی، باز جوان۔ جی شرپدار، کار کنگ ءِ ضرورت است۔ مرچاں مئے ایم فل، پی ایچ ڈی اسکالر ہم تحقیق ءِ نیمگا روگا، تو اے نیمگا ایم فل ہم کنگ ءِ گنجائش است، پی ایچ ڈی کنگ ءِ گنجائش است۔ تو واجہ شخصیت مختلف بہراں ادب ءِ حوالہ چارگ بواں، تو اے حوالہ کار کنگ ءِ ضرورت است کہ بایدیں ورنا ءِ دیما بیا ہم اے دراہیں لیجنڈ کہ استاں، آہانی مختلف پہنات ءِ سرا کار کنگ ءِ ضرورت است۔ پرچا کہ آہانی کار مئے نوک بائندیں نبشتہ کار، پولکارانی واستہ رہشونی و سکین ءِ سوب۔ شرپداراں، گوں ہمے دانکاں مئے مجلس ہمدا آسر بی۔ واجہ صاحب تئی لک منت، واجہ جان باز باز مہربانی۔ جی شرپداراں، واجہ شخصیت مزنیں، بازیں گپے پکیں پش کپ، بلے ما دیمترا انشاءاللہ دگہ مجلسے ءَ ہوار کنیں۔ شرپداراں، گوں ہمے دانکاں مروچیگیں مجلس ءِ سوجکار محمد سلیم، مہماندار ڈاکٹر زاہد دشتی و مئے کیمرہ مین محمد رفیع، واجہ مئے انجینئر محمد وسیم و منظور بلوچ ءَ موکل بدیے، تاں دیمتری مراگش ءَ اللہ ءِ باہوٹ۔